السلام علیکم۔ ہائی ایشیا ٹی وی کھوار مشغولگیو ای نوغ ایپیسوڈو گانی اوا پسا ہوسٹ اعجاز۔ کیچہ کی اوا پسا وعدہ کری استم کی صرف کلچر چے میوزکو برانو خو ڈائیورس ٹاپکان سرا ہائی پروگرام مشغول بوسیرے ہنون ایجوکیشن سم متعلقہ ای پروگرام پسا خدمت پیش کومان۔ شروع کا ہے پسا شکریہ دی ادا کوم کی پسا پروگرام خوشیمیان تن وقتان دومین کمنٹ تن ریان دومین۔ امید ہے کہ ہے پروگرام دی پسا خوش بوئی ہے برا دی پسا مشغول بومی انشاءاللہ۔ ہنو پروگرام چھترا یونیورسٹی برا شیر چھترا یونیورسٹی برا اسپا فیس بک بو ڈیبیٹ کوسیان بو بولوان دوسیان بازیریان تے معلومات دی ہانی نکی ودی ہتے تھتے برا لو ڈیبیٹ حصہ گنین دی ہے بچے کہ اصل مسائل کیا خیرشینی ہے یونیورسٹی پورا سوزے کو زیاد فائدہ بوئی پورا سوزے لکھ ہو بیکو ہو بیک گراؤنڈ کیا خبر اس پہنون مشغول بوسی ہنونو پروگرام مسمی کما بوشیلی مشغول بوشیلی شخصیات دی مسم ہے پروگرام شامل بنی مگر چھترا یونیورسٹی برا ہے صدوم کی چھترا یونیورسٹی 2010 کچا کی این پی حکومت اس پر صبح وشوئی ہتٹما شہید بے نظیر بھٹو یونیورسٹی جو کیمپس چھترا کھلا ونی بنیا وچے چھترا ہتے سلیتان عبدالولی خان یونیورسٹی ای کیمپس چھترا کھلا ہوئی و عبدالولی خان university campus government ایک ٹیکنیکل کالج بلڈنگ ہتے بلڈنگ گانی ہترا تو شروع کرنو ہوئی۔ 2016 ہمیں تروئی کیمپسان امشتے چھترا یونیورسٹی شکلا یونیورسٹی شروع کرنو ہوئی بیتی ہیا سالی کہ یونیورسٹی کیا فیڈرل حکومت بشکاری یا ایجنسیو بشکاری کیا قسمہ ہو باقاعدہ یونیورسٹی سوزے کو بچن کیا کورم خامخا گنونو بیرو بوئیس بہبرا بشا مشغول بوسی روئی ہنیا بحث شروع غرین کی ہو اصلا کورا سوزے لگ رہا دی ہے بچن مسوم بوشیلی بو قابل روئی کی حدت پسا بو شیلی انفارمیشن پسا دونی بو پسا ایجوکیٹ کنی ہر روئی مسوا سنی ٹیلیفون لائنا مسوم ہے پروگرامہ شامل بوئی ڈاکٹر عنایت اللہ فیضی صاحب ہاتھوں کیا تعارف ضرورت نہیں کی مسا جمپ سا تو ہوش کومن۔ ڈاکٹر صاحب اواتتے ہے پروگرام welcome کومن۔ بہت شکریہ۔ ہے اشتو چھترا یونیورسٹی سید آباد سوز بلگ رہے تن موقف گانی ہے پروگرام مسوم شامل سور جناب فخر الدین صاحب۔ بہت شکریہ۔ فخر الدین صاحب تعارف ہے اب کوم کی ہے صدرن چترال کیا کشے جنوبی چترالو جنوبی چترالو جنوبی حصو حصاری ہو تعلق شیر ہیس کلچر چے لینگویج ریسرچر ہو بوشیلی کتاب دی شیر کلکتہ دی cross road of cultures رہ بیکو ہو انٹرنیشنل جرنلا ہو پیپر دی شایع بیتی ہے اس پا بو لائق برار لازم کہ ایف ایل آئی نامن ادارہ شیر forum for language initiatives Fakhruddin صاحب ہتو ایگزیکٹو ڈائریکٹر۔ ماترویو منو محمد ولی خان صاحب ہیس سی بی آر ممبر بچی سو 2007 ہیس C B R ممبر حیثیتا ریٹائر بیتی تن ریٹائر زندگی ترے ایران ہیس اس پر بو قابل برار بو قابل جاو چھترارو ہیس چھترارا پی ایم جی او اشتو جیو C S S officer 1973 ہیس C S S join کریے سور اس پر بو قابل برار مت بو خوشانی کی مت اعزاز و بشلو کی ہیس اس پر پروگرام شامل ہوئی اس پر بچے وقت نزدیک آئی۔ محمد ولی صاحب تب بہت شکریہ پروگرام بچے ٹائم نزدیک بچے۔ دی افغانستان ہے پروگرام کی چکی صدلو بدم کی چھترا یونیورسٹی برا اس پر ڈسکشن کو سین ابا چھترا رو university project director جناب بخاری صاحب کی بادشاہ منیر بخاری صاحب ہو پورا نام اب ہو سم ٹیلیفون لائن آلو فتم کی تو اس پر پروگرام جوائن کو کنو بسارے کو اثر تے کہ اب خامخا بوم اب شعور گیتی اس اسلام آباد گیتی سب پروگرام شامل بوم رکھو اب جو بس ہے پروگرام تو بچے ڈیلے دیا تم مگر جو ترویو انسو مت پتہ ہوئی کہ اسے بیمار بھی تھی ہسپتال اسور بیکو ہدوسم ہے وجہ اللہ تو تے صحت دیار اس پر پروگرام شامل بھی کنو بتائی دیا وہ یونیورسٹی برا شروع کا کہ چھترا یونیورسٹی برا لیوتام بیان ہم کنٹروورسیز کھتے شروع بنیا شروع کا پروجیکٹ ڈائریکٹر جنجل ہوئی ہنسن و اچھی ہمو لوکیشن جنجل بیان کوئی کہ جگہ ساؤز بیلی خاطر جنجل بیان ہمیں جنجلم برا ہم کھبا جن سورس نہیں ہیں و فائزی صاحب سب بچا کم کی ڈاکٹر صاحب ہے اس پر چھترا یونیورسٹی سم کنٹروورسیز ہمیشہ بنیان ہمو وجہ کیا نہ سے برا مدلودت کی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اس پر چھترا یونیورسٹی برا تعلق کے برار اس پر چھترا۔ عروس مسئله شیر کی کیا ازناری کی پشت ہائی ہتو سورا اسپا ہتو کامیاب کرو کو جگہ ہتو پاریزنگ گئے ناکام کرو کو چکو ایران پروجیکٹ شوی 80 کروڑ روپیہ تے UN budget planning توی مذکورم دیگر اتی ٹھیکیداران جنجال کوری ate korman bandare ni anti corruption bagani ka dare ta bisite gandani gani ko ate 80 کروڑ روپیہ اچ bagani atan کار تو kormo pelti se tante no to بولشنی هست دوسا گرلز کالج 2009 منظور ہوئی۔ 2009 یہ پیپل پارٹی چه نیشنلیان مخلوط حکومت شوی حتی 2009 دروسا گرلز کالج منظور آرینی koliko heka lichukula boire ka kusiya ko aliko ka toka ni nogoro kusiya aliko ka toka ni enegani andiko janjala ni prani prani tros hal حتی که هکس مطانه خود تمکیده به خود کریه و جم جم روی که خیلی خیلی روی که دیل صاحب دیکھو نو ہوئی نو بیتی آخری 3 سال اچھا حتی کرم شروع بیتی ایسا ہم نہ پت حتی کلاس شروع نو بونی اور تو بلڈنگ تیار بیتی شے کلاس شروع ہوا کے وقت بونی کے وقت نہ بونی ہنے سے جوش یہ سال ہوئی ہے جنجل کو نہ ہسا حتی قسمت تک سے۔ دیکھو اس پر رویال ہے عدد خاص پوسٹیم بیکو تا مطلب ہے کہ ہایا کنٹروورسیز اس پر چھترا یونیورسٹی افیکٹ کونی خامخا امو کی نسینو نہیں تم۔ افیکٹ کونی ہاتی روی ہوس کوری ہو کونیان ہاتی روی ہوس کوری ہو کونیان ہتے PTI حکومت و نخوشیت حضرت کی PTI و اتحادی یونیورسٹی چھترو نمو سرادیک شہید بنظیر نمو ختم کوری عبدالولی خان نمو ختم کوری یونیورسٹی آف چترال یونیورسٹی دیک ہیا حتن تا منظور نو عمران خان یونیورسٹی اریر رکو حتت نخوشیت حسن ای گروہ زیتا۔ ایسا بابا انٹرپٹ کو مان ابا ای ہیا پروگرام پشتی کما جنا سلودی فتم حتت روی رتانی کی یونیورسٹی کیا مینجمنٹ کی شیر ہیس دی ہیا کنٹروورسی جنریٹ کو کا ہتو حصہ شیر کورے کو حتت دی ہگار فائدہ گنین کورے کو ای موشمت ہرس دی رہتا ہے کہ یونیورسٹی بچین فنڈ افار کی تیو شے ہتن اچھی اچھی انزائی تنی بیکو ہتن خلاف انکوائری موبائل رہے دی ہمو جنجل پہ سنیان ہیا کورمو یونیورسٹی مینجمنٹ کو دی رہنیان کیا تب کیا ہرس معلومات شے رہے برا۔ مات معلومات ہر چیز کی نو ہمیں اس بات افواہ زیاد کنیان ہسے فنڈ ہسے شوئی کی پرویز خٹک کو حکومت و آخری سالی فنڈ جونو 25 یا 26 فنڈ منظور ہوئی فنڈ منظور بکو ہسے فنڈ منظور بتے خزانہ کیا ہے تو پنچ پوئی ہسے خزانہ یہ ہسے بینک کو ٹرانسفر ہوئی دیکھو PS جنا ہسے بینک کو ٹرانسفر نہ ہوئی پنچ نہ ہوئی ہسے پیسہ ہسے ایسے 45 کروڑ روپیہ ہوئی ہسے زمین گنے کو بچے ہوئی پنچ نہ ہوئی ہسے 88 کروڑ روپیہ مجھے نس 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 بہت دیتی ہے۔ ہسے پنچ نہ ہوئی 30 جنا ہسے خزانہ ہے تو بینک کو پنچ نہ ہوئے 30 جن دیکھو حکومت رہتا ہے کہ ہو اچھے اسپان گوسی رے اچھی حکومت رہتا ہے کہ اس پا اور اس کو سی مکمل کوری امیتی 88 کروڑ روپے امیتی دوست ہر سال حکومت دو 90 کروڑ کوری دیتی ہے سور ہنی سے تقریباً ایمس ہوئی۔ ایسے کیا پیسہ جیتی تو اچھی جیتی ہموس نو۔ ایسا تبو شکریہ ہوئی بیک گراؤنڈ اس پر لوپ راو دی ہیلو پدت کی تخیلا ہمی تروی سائٹان مجھے کی جگہ وطن لوپ ہتام کالشت سین لشت اور سید آباد ہمی تروی جگان مجھے تا خیالا تا ذاتی خیالا چھترا یونیورسٹی کورا ساوز بلیک چھوتے ساوز بلیک۔ ما ذاتی خیالا اوا تا ریلیونٹ بندہ نو ما ذاتی خیالو کا کویان مثلا خبر تو گانتا وکا نو گانیمی ما ذاتی خیالا سندشت پشتی ای بلڈنگ اوشوی حترا اوشو گیا سنی ہے کہ اگلو مکلانو ملکان یونیورسٹی اور رامولا انڈسٹریل ڈیولپمنٹ بورڈ بلڈنگ شروع گیا سنی اور شرنگل یونیورسٹی شرنگلا۔ PFI Pakistan Forest Institute building دا شروع गए सुनी वहाँ भी एक किस्म टेक्निकल एजुकेशन building दा शुरू गए सुनी अतसम agriculture research centre building छेनी। देखो मैं ख्याल है कि है जगह दान कर चली है मसाल ना जमीन डाली है यूनिवर्सिटी है जगह बिल्डिंग के साउथ होनी किसी जगह साउथ होनी। देखो काला एरो सईदाबाद के जमीन की शेर हते जमीन यूनिवर्सिटी मिल्कियत चिनिंगल यूनिवर्सिटी बचे गनी शोई डिप्टी कमिश्नर गनी अस्ताई खान बहादुर मरमत वाइस चांसलर हसिका हसे यूनिवर्सिटी मिल्कियत चिनिंगल यूनिवर्सिटी प्रॉपर्टी दिया तो सिता चिताज यूनिवर्सिटी के ट्रांसफर की सुनी हेरा university geology department of South मस्किरा geology department of south की होरो साइज टेस्टिंग बचे जियोफिजिकल सर्वे करी साइंसदान रासुनी की हेरा की मंजिला बिल्डिंग न बोई हे मुला मार्बल शे मार्बल ओपेलो बेस्ट हेरा शे। देखो हेरा की मंजिला बिल्डिंग न बोई। देखो हे हानी मार्बल बेल्टो चे की मंजिला बिल्डिंग न बिकन की जियोलॉजी डिपार्टमेंट तो तकरीबन 40 क्लासरूम चली बाची। देखो उस्तादान हाल देखो बच्चे ने तकरीबन 40 दूर bachelor hostel student hostel खेलो मैदान देखो हते तरह के होनी जियोलॉजी डिपार्टमेंट सब कैंपस दौरा तेरा बोई या कि होई जियोलॉजिकल टेस्टिंग होते वगैरह भी हती जगह काम होनी। देखो इस हतो बच्चे इंतहाई मौजूद यूनिवर्सिटी ऑफ चित्रालो सब कैंपस है सऊस बोई जियोलॉजी डिपार्टमेंट को सही। देखो हिज़ फजूल नबी सही। साहब तब शुक्रिया। अब फखरुद्दीन साहब वर्ष की बीम फखरुद्दीन साहब फैज़ साहब इस पर इनलाइटनर मुख्तलिफ गवर्नमेंट बराए यूनिवर्सिटी से रिलेटेड हाइल हुदत की तब मौक़िफ़ क्या? अच्छा सब सर पुष्टि जंजालो बरालू छिना क्षेत्रा तो जंजाल बयान हारिश नारो रे एन जंजाल आते टेमा बयान ना क्या हार टेमा आते बयान या तो लीडरशिप अतो ते सही कैश नारो ते किनो लाओ असे सही तान रूलो प्ले नो गयान या मफाद परस्त अतरा पुष्टि गोन्यान गीति हार का तान मफाद पचन आहे आशरिंगेन्यान लेकिन आते सूरत त्रोयो हे जंजाल आते टेमा जियत बयान कि क्या वाकी मुआशिरो स्कॉलर रोय एक्सपीरियंस रोय अतरा पार्ट बन्यान आते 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 जंजालो हिस्सा बन्यान सो आते तान independent role play कर नो कोन्यान आते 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 आम मतलब नौजवान अतरा कंफ्यूज बयान कि कोस लुसाई रे ठीक ना। दी मौजूदा यूनिवर्सिटी जंजाल को पैदा बीती मौजूदा यूनिवर्सिटी जंजाल है पचे पैदा बीती की यूनिवर्सिटी पचेन ऑलरेडी इ जगह जगह गनी शेर 166 केनाल जगह गनी शेर सो नो गनी शेर ना आते जगह यूनिवर्सिटी शुरू गैरवा असे जंजाल पैदा न बेसिर सो नो मौजूदा university management run की है जगह इनफिजिबल आते आते रिपोर्ट आवाते नो मानी है रिपोर्ट आन इस पर बोरे सुसी अवेलर गनी अखिराबाद जियोलॉजिस्ट रिपोर्ट ना स्टूडेंट अन बरा न दोई अतोते है लुपाता न बोई कि है जगह कांदुरी geologist simple report दियार कि यार है जमीन बरा सिंपल तक geologist report cable cable है नहीं करे चाहे केबल ना केबल मुझ क्षेत्र आह क्षेत्र तो विषय हे रोड तो तम विषय हे रोड तो आह विषय रुसावनो हे सिना हेवेटी निसिको ओयोना ओयोना एसए पीटीसीएलो एसए 2 किलोमीटर हेवेटी जियोलॉजिस्ट हर रिपोर्ट दिते हेस तो करोनो बिजली है यानी कि हायाउटी सईदाबाद बिजली शेर हेवेटी ओयोना शेर 2 किलोमीटर हुसावनो हे रिपोर्ट का गनी लुदूर के हे जियोलॉजिस्ट रिपोर्ट है हे रिपोर्ट क्या मानी को वर्ष किचा क्या होता तेरे मान जियोलॉजिस्ट आते मुझे हाइलू फालतू लुआन शामिल न करो आते हे रिपोर्ट हेरा गलती दी हया जंजाल जंजाल हेरा पैदा बीती से कि तू 166 खे जमीनो आहने जी पेছি पेছি ना 166 खे जमीनो आहने जी पेছি तू चिंगुरा भी जमीन गानसन चिंगुरा जो हफ्तो पुष्टलू सफोते है जान ले क्या इमोश इटा के जमीनो 1,50,00,000 रहता है रेको आते का कि गना उठता है ऐसे रहता कि 1,20,00,000 होता दोमान हुशारवानो 1,20,00,000 होता दोमान रेको आते तान मुझे न हो मतलब है कि अतेरा ज़मीन 1,50,00,000 का इटा के। خوشاونو دی تو ماتے لوتے کی ہے کھی پیسہ دی تو گنیس تو 90 کروڑ روپیہ دی زمین گنیسا تو پاندی کنسٹرکشن کوس جنجال پیدا کوسا نو ہورو ہیرا گوسن ہے 90 کروڑ روپیہ کی تو یو 166 ٹکے زمینہ کی کنسٹرکشن شروع گیس۔ آلریڈی پرچیز زمین اسا ترا سوز بین جو جنجال منیجمنٹ و جنجال ہے۔ سنگورو روی سینلسٹو روی تان زمین نو دنیان پور اتے تان تے سیکشن 4 لگے اتے تان باند کوریستائی اتے دنیا کی اسپاس ہے زمین جنجال رو نو تو کمیونٹی سون ای چھترا رو ای دہوسو تو جنجال پیدا رو سو اسا تنو لاگن تو یہ تو کیا بلڈنگ کی اسوس ہس کرایو بلڈنگ تو اتے اصل کا کی اتی سباق لے اتا نو لاگے اتا اہن زیدہ لے تو خرو یونیورسٹی پاچھزن بار بار شاولو ہمیلو جنجال حتی قار اچھی بولو جنجال بولو شنی اتت کوس پاچے کریٹ بیتی شنی یونیورسٹی لیکچرران تان ہڑتال کوری سنی مختلف واسن اسی انکواری کوری سنی اتے انکواری ریپورٹ چیر۔ اول خورده خود از کم ولی صاحب اشناری جنجال پورشیر اسپا توری ക്ഷത്ര ولان چھتی اسپا دی مجھے غیرو سیوا۔ نولا توری ക്ഷത്ര چنے مول ക്ഷത്ര لونے کی کیس پا بورغولار گنی آرندوا پت لوٹکوہار گنی راولی ٹکا پت اسپا سب ക്ഷത്രാری اسپا توری ക്ഷത്ര مول ക്ഷത്ര انتظامی حساب بده اسکوری سی کی درویان تنن تن درو شویا انصاف میں سار بار جوڈسٹک سب زیتم کیا۔ ادروائز اسپا زبان ای، اسپا کلچر ای، اسپا نشک روپک ای، اسپا رشتہ ای۔ اوا کچھ ما پیدا بیتے ابا ക്ഷത്ര اسوم کچھ ضرور تعلیم ما ക്ഷത്ര بیتی شیر یونیورسٹیو تعلیم ہو چنے کالج تعلیم پیشاورا بیتی شیر، لیکن مقیم ہوا ക്ഷത്ര کھو کی کھو صاف کھو خوشارونو دی بیشتے ہاش کی یونیورسٹی سوزیلی یونیورسٹیو مت کیا وقت کی یونیورسٹیو ہے لو کی ہے ما ذہنا عبدالقیوم خان، عبدالقیوم خان ہو پشاور یونیورسٹی سوزیلی کو ما ذہنا ہے۔ ہسے ہاش جگہ زمین گانتے کی ہسے علاقہ غیر سن چوکی شوی پشاور یونیورسٹی ہس رویان اغوا کرا وشنی خوشارونو حکومت سو پیسہ نو شی 1952 قصو حکومت نوا کی ہے چیف منسٹر شی اورو موش کشمیری بیکو ہتو لیاقت علی خان مرحوم چکے ہتو افتتاح کرے تے ہتے ایگریکلچر انسٹیٹیوٹ ای حال شی ہترا ہتے لیاقت علی خان بورڈ ہترا چوکی شی شرپا ہسپتال توری ہترا خوشارونو، لیکن یونیورسٹی اچھا زمین گن کا یوش سوزوئی ہتو مطلب ہاں شیر کی اسے یونیورسٹی مطلب ہاں شیر کی۔ حدودری سوزیلی۔ نو لا وہ ای آبادی اردو بیلی نمبر 1 تاکہ ایکسکلوزیو کیا کہ اس ماحول میں میسار بائی اسٹوڈنٹ سبق رے کو بچنن ہر 5 منٹ بازار مدانی جو لو ہے شیر کی ہتے بچنن مطلب جو اس کی محفوظ جگہ پر آواز سینو دونوں آبادیوں بالکل خلاف اس گرین لسٹ ختم ہوئی، ریشن نصف ختم ہوئی، اوین نصف ختم ہوئی، شغلی ختم بیتی شیر اتغار ملکی کو ہے اس نو کیا کہ پروجیکٹ ہے رگوین ہس بیچی شیر بیکو حسینو رخ ہر وقت بدل بوئی۔ تو مطلب ہے کہ سین لشت دی غیر محفوظ، سید آباد دی غیر محفوظ، لہذا یہ ہر جگہ لور کیسے محفوظ جگہ بار قاق لشتو تا اوا کو اس کو من کیا اوا کھورن کو من اوا شتراری کو من قاق لر ہاش کی ہتو لمبائی شیر 18 میل اوا میلا لودمان کلومیٹر انو چوڑائی شیر ہتو 3 میل، 54 مربع میل علاقہ سے میدان بالکل میدان بیکو کیا سین دی کو ہتو مجھے گنجائش نہیں کی کیا خور کیا اس نے کی ٹریفک خطرہ نہیں کی آبادی خطرہ نہیں کی پلین میدان جگہ مفت سرکاری زمین او ہتو زمین و قیمت دینے کی۔ آج ہاش کی ہتو کیا وقت کی ہاش آئیڈیل جگہ حسرا شیر کی کیا یا وش مشرق وش کیار مسجد سین یونیسران مغرب وش کیار کی چنن مکھو سین یونیسران یونیسی کی چنن چارنو پونگا کی تیاتت ایتو دنیان ہتے چارنو ہے ٹکا ای لوٹ میں پلوٹو شیر ہترا کی یونیورسٹی ہوئی تروی وش کیار سے اوپن ہتو سینک بیوٹو دی کیا ابے اندازہ شیل بویا۔ تبا شکریہ واتا بچن گومن فیض صاحب اس پاس محسوسا۔ اسوم اولینا اسوم۔ اچھا فیض صاحب، ہایا پروگرام پشتی اوا خواتین دی ہے پروگرام شامل بانی کورو کو یونیورسٹی ہر شناری کی اترا کیا صرف کلانن کورم نو بھئی اترا عورتان دی شامل بانی رہا وا ہتن دی فون تا مسئلہ وبدا ایکا ما اس پر بشیلی قابل یوگنی اسونی حدت تن سو ٹائم نو بھی کم وجہ ہندی تی حدت ہے پروگرام کو نو بتنی۔ ہت اوا ایکایو سبشا گندم سلطانہ کای بنیو اسے خان higher secondary school کوراغو principal ہتو سر بشا کوریا ورم کی تا کیا ایکسپیرینس بیگو چھترا یونیورسٹی کورا سوز بری کو اثر تے کی ابا اسپا خان ہائر سیکنڈری او کوراغ علی کو ہیرویان تے عذاب ہے کوراغا بتیشے ہے کوراغ اتزق دے اسپا تو وسائل استعمال کو سین اسپا تو اوغو استعمال کو سین اسپا تو راہو استعمال کو سین کوری کو ہتے رو اسپا سا شومی کیچا بونی کیا بیکو دیس ابا ہیل بوتا ہے ریلیٹ کوری تا سب اشا کو من کی اسپا چھترا یونیورسٹیو کی سینلشت سوزیتم یونیورسٹی کیا معمولی درانو بیان ہس ہس سینلشت ریان تا عذاب نو بیا مستقبلا اولیلو ہے کہ نو اولیلو ہے کہ عذاب نو بوئی روئی کے جگہ کی یونیورسٹی یا کالج سوز بیان ہتے روئی ہتے سورا بخوشان بنیان ہتے بخوشان بنیان سینو سندشت روئی دی ہتے سورا بخوشان ایلو آیا زمینو قیمت زیاد پائی رہا ہتے خاص کو دیئے سانی ہتو اسیتان مجھے نشی ہتو فیصلہ آرینی دیکھو ایلو ہے جولو ہے کہ نو جولو ہے کہ تو برویان سم رابطہ کارجو بیراو اصل رویان نہ نمیتاو صحیح اصل روی ہے کہ پشاورا higher education department share ہتو ہو چیف پلاننگ افسر اصول انجینئر صوبہ سرحد و حکومتا additional chief secretary اصول حسن ترقیات ذمہ وار پیسہ دیکھو چے پیسو خرچ کرو کو ذمہ وار چیف اکانومسٹ اصول ہزار پیسو جمال جم خرچ پایو جازینا نصر اچھا جو ترویلو ہے ایلو ہے کہ یونیورسٹیوں standard operating procedure اس پر کورونا اس پر ایس او پی وہ اسخان کو لیے سول ایس او پی ہے کہ یعنی یونیورسٹیوں بچنے زمین صوبائی حکومت گنی بلڈنگ وفاقی حکومت سوچے صحیح پرویز خٹک کو زمانہ دی وفاقی حکومت زمینوں بچے پیسہ دیلی کوشش ہوئی صوبہ P T I حکومت بتی مرکزہ خور کوشش کرتی تھی ہترا رکاوٹ جوش ہوئی مگم شہزادہ افتخار الدین رکاوٹ دی کو نلا کی 2 کروڑ 99 لاکھ 2 ارب 99 کروڑ روپیہ منظور کرے سے بلڈنگ کو بچے صوبائی حکومت زمین و پیسوں دی کو نبی کہندی تھی اتے وفاقی حکومت و پیسہ ریلیز نہ ہوئی ہمیں سے دی ہے سبھی وجہ دی وفاقی حکومت ہتے 2 ارب 98 کروڑ روپے لکھی سو ہے بجٹ صوبائی حکومت پیسہ دی شیر خاص کی پارٹیوں حکومت دیکھو تا ہے وہ آئی بی ایل موقع کی ایکس مرکز کا کو کو higher education commission higher education commission ای سیکشن شرطونم PND training and development ہتے سیکشنو پرانو تروی وائس چانسلر سنی ہتے تھا ممبران ہتے بہو معائنہ کرنی لازمی دی چترال یونیورسٹیوں بچنن higher education department خط و کتابت یا بچی کہ صوبائی حکومت تو ہے افسران یوں کوری اسلام آباد ہوتے کیا کاغذان دے سنی اسلام آباد ہاتن تے کیا کاغذان دے سور یونیورسٹیوں تے ریگولیشن منظور ہوئی کیا بنیاد منظور ہوئی کہ کاغذات انصرا نزی کہ انصرا نزی کو پتہ ہوئی کہ یونیورسٹیوں برا صوبائی حکومت و چے وفاقی حکومت و خط و کتابت کیا طریقہ پتیشے کیا لون سورا ایسا بہت باٹم لائن صوبائی حکومت کے پیسہ کی پرائی کہ صرف زمینوں بچے دیتی ہے ایسا بہت باٹم اس بلڈنگ کا خرچہ نہ ہوئی ہو باٹم لائن لیو مدد صاحب ہو کنکلوڈ کوری مدلو کی ہو باٹم لائن کیا باٹم لائن ہے کہ صوبائی حکومت و پیسہ بلڈنگ کا خرچہ نہ ہوئی بلڈنگ و بچن وفاقی حکومت 2 ارب 98 کروڑ روپے لکھی سور زمینوں یعنی کر اچھی وفاقی حکومت پیسوں ریلیز کوئی بلڈنگ کا ایسا خرچہ کوئی دیکھو وہ زمین کی ہوئی تھی کیا بھی کی ہوئی صوبائی حکومت و پیسہ بلڈنگ کا خرچہ نہ ہوئی اس لیے زمینوں بچی وفاقی حکومت و بجٹ ایلوکیشن چھ ایسا ایلوکیشن چھ بجٹ ایلوکیشن چھ وفاقی حکومتوں دیکھو آتے بجٹ ایلوکیشن۔ اسے استاد محمد علی خان صاحب تے جام پتہ era planning commissioner صوبائی حکومت و تان ٹیکسان کی پول شیر حتی پولاری ہو دنیا وفاقی حکومت تان جی پگار نو دین۔ صحیح۔ صوبائی حکومت و era planning commissioner کے پول کی شیر کے پیسہ کی شیر صوبو حتی پیسہ ہی نزد کیے سو۔ ایسا صحیح شیر اوا۔ دیکھو تو جو غیجی ہے، دیکھو ہے سر ہے بات پتہ بوئی کی سرکاری خط و کتابت ہم نے پتہ کیا۔ ایسا اوا خور سوال بچے تناسا خامخا گوم۔ اوا هسه فی الحال فخرالدین صاحب مخیلا ہے ڈسکشن شروع دی تو ارو فیسبوک دل دل اسپتا نیشکن پوشتم اچھی تو چھترا کیا کی آن لائن اخبار شنی تو رین ہانی اس ایجوکیٹر کی اوا ہن کوس کی پوشتم ہے پروگرام وتن و دمو ترتیب دیوا مختلف ریان سو موا کانٹیکٹ آتم ہترو صف سید بدو سایٹو سپورٹ کروشتنی۔ اوا ہتن نمان دیگنیم اسپا PTI خاتون رہنما تقدیرہ کای، اسپا زاہدہ شاہ سنگین کای، اسدی ہتل وہ پرائی ہت صف ہلو پرانی کہ ہمو علاقہ پرستی سا علاوہ ہمو ہر جگہ کو کہ سوانت ایکسس زیاد بھائی ہلو مطلب کہ غار علاوہ دی تو مود چھترا لوگ روئے رہنی کہ مود سلطان وزیر صاحب ہجگو صاحب، ممتاز حسین صاحب ہجگو سپورٹ کویان بوجون اپر چھترالو دی ہجگو اور چھترو اندینی تان دی روینا چھترو اندینی بورویان ریزرویشن ہے کہ چھترو اندینی بلڈنگز بونیان ہر جگہ اتنا لو بالکل صحیح۔ ای محکمو سننا 10 جون چھترا گیتی آباد بونیان چھترو زوم تو آبادی پورا بشیر۔ اوا اتے آرٹیکل خور کوس نیو شروع اتے چھترو گرینری ختم بیان، کان ختم بنان، چھتر ختم بنان۔ ای کما جنان تے چپراسیو چ چوکیدارو جاب تے نسران، لیکن چھترو کا کی اصل اسکالے رسونی اتے تھایلو دونیان۔ اچھا، تو ہیلو دی دیستو کی فیسبوک واتا ای آرٹیکل لوگ دیستم کی چھترا بیکو صورتا ہمنی ریانتن، یعنی علاقو چے 25,000 پت ریانت فائدہ بیان کی حتت ہاسٹل حال بیکا علاوہ حترا 20 تان سبق اور اچھی کو بیکو حس کی چھترا یونیورسٹی کی سیدہ بدا سوز ہوئی 1.5 لاکھ، یعنی 1,50,000 کا کی اسپا آبادی شیر ہے جگو حتر ہوئی ہاسٹل ضرورت علاوہ ہرا 20 تان سبق اور اچھی کو بنیان مشکل۔ بالکل، تو کیا کی کیٹما کی ایجوکیشنل انسٹیٹیوٹ سوز صاحب آترا ہیلو لالیس کی تو یار ہیا ڈیلی ایکسیس کندوری پاپولیشن تے شیر اما پاپولیشن کے کاؤنٹنگ کی شیر اسے 2017 سینسس بنیاد اسے ہوشر ونو سینس بنیاد اسے اور اسپانسر اولا الزام ہے لگے سنی کی نا یونیورسٹی رپورٹ یا جرنلسٹ کی ہس دروس ہوتے شوئی شیر سب ہیلو تا دروازے کو دروس ہوتے شوئی شیر ہس چھترال تحصیلو اندرینی شیر چھترا تحصیلو اندرینی کیا روی کیا سنی اتت ہمونی لچک نو پاشینین کی توری سائٹا 13 کلومیٹر الونیان، توری سائٹا 13 کلومیٹر الو، مولی سائٹا اتو 20 کلومیٹر نو لین۔ اتے 20 کلومیٹر چھترا ٹاؤنو دروس ٹاؤنو 43,000 آبادی ہوشار ونو شیشکو ہتو ہانی سے اتے بجلیگار سوز بیان اور گولینو ہروغن روڈ سوز بیان۔ شیشکو ہو دو تہائی آبادی اترا ایکسس بیان ڈیلی اور اسورت آبادی اترا ایکسس بیان دیتو ہورو التی چنگورا لکھی کو دروس بیران، شیشکو بیران، ایس بیران ہگار ہوشار اتے رویان دی بمورت اپت بمورت بلائی ایس دی ہگار ہس بیران آبادیو کیا جگہ کی اوا کیلکولیشن کوریز کیا جگہ کی شیر اترا 1,50,000 آبادیو ڈیلی ایکسس اگوین ہس 1,50,000 نا 1,70,000 آبادی پورا اپر چترالو شیر۔ بہت شکریہ والی صاحب۔ اسپا توری چھترال والا کا کی اسوسی خاندانہ کالی سبزی اسوسی ہانی جگہ اترا شیر ہتوتا یونیورسٹی سبزی کو ڈیمانڈ نکو کو سین ای یا اسے کی نو بیان اسپا کالشتا حکومت سار یونیورسٹی مش کو بوسی نا ہے یونیورسٹی ہے ضروری ہے۔ نو لا وتا ته هاش دومن کینا یونیورسٹی جوئی منتا نام نو یونیورسٹی ای مین ایڈمنسٹریشن بلاک بوئی، یونیورسٹی ای کنووکیشن ہال بوئی، یونیورسٹی کی جی ایلو لائبریری بوئی، یونیورسٹی کی جی ہر ڈپارٹمنٹ تنہا اس بوئی شعبہ بوئی۔ پشاور یونیورسٹی مثال تپوشت لکھا وانگو منوا جیولوجی تنہا شیر، جیوگرافی تنہا شیر، فلاسفی تنہا شیر، میتھس تنہا شیر، اسلامک اسٹڈیز تنہا شیر، عربی تنہا شیر، ہاش ہر شعبو تنہا ڈپارٹمنٹ ہترا فل سٹاف بوئی۔ ہتے تن تنہا تنہا بلاک شنی بیکو آچی ہتے سو جستا کھیلو میدان کیوں چینا football, cricket, hockey, basketball آچی اوروبا چینن کیوں چینا هم اللي بحاشو کی سید آباد ہے زمین دی کافی نہ تن لو پورا کو مچ واقعہ تو آچی دوسی ما سید آباد دی ہنی مخالف نو ہم کو کو واسطے ما خطان سندھ مخالف نو لیکن ابا سہولیات انتے لو دمان بیکو آچی ہاش کی ہترا ہاسٹلن ضرورت بوائز ہاسٹل ای ہاسٹل بیان جو ہاسٹل بنیان تروئی بنیان گرلز ہاسٹل ای ہاسٹل بیان جو ہاسٹل بیان تروئی ہاسٹل بیان پھر cost of land سرکاری زمین مفت تو قیمت شیر تانو اچھا اچھی ترویو لو ہس کی کچا کی کیوں چنن برار لو پرائی کیوں چنن ہمونی روئے ہترا ڈائریکٹ مستفیض بنیان رہا تو اس ماری انگے مداکا چکی کوشتپت ملکوش یار سیدھا گونی تان درار گونی ہت کل یونیورسٹی ہوتنن یا وش کی میرا گرما چکی کوراغا پت اوا اور شامل نو ورتم رشلو شامل نو رشلو ڈق ہنس دی بنیو کلچر کی تی ہے کیوں جنا آئی ہت کم زیادہ یو ہے زیادہ ہے غار علاوہ جو ہاں شیر کی نا کیوں جنا ہسے بلٹ میدان فری لینڈ ہترا کیا اور کیا کیا لاشتے کو ضرورت نہیں کہ پلین ہموشتان پلین صرف ہترا پھاشی کنسٹرکشن کوئی اور سوزی تو ڈاکٹر صاحب اب تبوش کی آخری سوال بچے تبوش کی کیتی اب چکاسی کا کچا کی ہانون زمانہ چھترا یونیورسٹی ای ٹیمپرری ارینجمنٹ کوری ٹیکنیکل کلچر تو ارینج کوری استانی ہے قسمتان بنیو کالج کیا کیشے بنیو ہائی سکول تو ای ٹیمپرری ارینجمنٹ شی تو ہترا ٹیچر دیو شو تتے یاد جام مسائل بہتر ہترا کیا بات کی یونیورسٹی کالج سوزے کو سینکشن ہوئی بنیو بچے تو تان ہاتو بچے کیمپین اور کی تا شہر میادی گوین کی چھتی نسی تجنا بوئی کالج کی ہوئی خاندانہ بوئی ہس ایتا ایسو شئی کیمپین اور ہوتے بچے مگر ہانون یونیورسٹیو دودھری علی کو مخالفت کو سناتے سہیل والا اجرانو یہ کھلا تازات نہیں رہے ہس ہاش نو حتی ما هاش شئی کی نو تم تا جم یاد بوئی بنیو ازنی کالج رکو جم جم جگہ وشنی بنیو دی دغان دتنی چیز پا کالج دی جگہ نو دو چیز پا یوسنی اس پا جنازو سره حیا کالج بوئی صحیح خالی سے بنیو ہیڈ کوارٹر کو حاصل دی ہیڈ کوارٹر بنیا وچ سب یوس او بس کالج تو بنیو ازنی کو نہ لا کو جو کوارٹر نشی کو نہ لا کو دیکھو دا ٹائم بنے زیت کوری ہو اپنے او نزکو خاندانو نزکو تا اورا تم کی چھتی جی تجنا ہوئی کالج کے خاندانا ہوئی ما ہتے ٹائم دی وا خورو ابادی تو شوین دیک مشکوشتم همیشه دی وا تو ابادی تو شوین دیک مش مجھے کھلا تضاد لکی دیکھو ایلو ہے کہ حیات بلکشی کے ورغان کی مدینہ تسلیم شوی استاد دو جنو استاد دی جوشتم ایک ورغان محمد علی خان سے آوائی گانی صحیح ہے سر یہ گانی تان انائی دکی تتی سو چاہے دکی مطلب ہمیشہ کہ بمبارو دکا کہ سو فیسو ورغان ہو انائی کچھ شیر ہو کو تنو دیان صحیح محمد علی خان سے تو ایک دلیل ہمی اسلام ہمی مضبوط کی ہت انکار ہت انگریزیہ دیروا اردو دیروا هدوان پالیسی ساز کار کنه کار کنی حتی تاپ بسینی من مجید کارا مسئول بسن با کار کار دیلا صاحب اس پا مقصد دی هست اس پا مقصد دی هست جو کی اوروگانی آوائی من بهش کی بوکشی و هی پای ورغانو یار سرکل ورغانو گنی دیلا صاحب اس پا ہے کچا گلو پرو ہے پروگرام کیا کیشے اس پا تان کھوار کار کورا کا کی سنی اس پا ہتان سو مشغول بسن دی محمد علی خان صاحب مضبوط دلیل کو سدینو ہوئی بیکو اس پا ہے دا وہ دینو کو سینگی اس پا ہے پروگرام کیا قسم فیصلہ کو سینگی اس پا فیصلو سرا حکومت عمل درآمد کوئی بیکو کالیچو اہ نزی اس پا صرف رویان ایجوکیٹ کو رک مشکسین تب شکریہ صاحب تا ٹائمو بچن آخری کلو دوست اوا پروگرام اختتام مشکل یہ ہے کہ نو اوا شروع ہے تو پوچھو کون سی کی من وہ دی ہے ستام پیش ناریو ابکار متخراز نه ته دوری نه مته کتنی موبایل بوشیلی پېښور او دفتر او چې اسلام آباد او دفتر د غزا تن لومېلی چې تک غزا کیچا سعود پیشن کول کې تک غزا سندش تو حق بیرانی سندش تو سعود بای دیپو متغای اجی استکالشته د مسکی چې سید آباد د مسکی برو نه ته دوری نه مته کتنی وکړم بس. बहुत शुक्रिया साहब, बहुत शुक्रिया। आखिरी है वदत की तसीहत सौजा तू इस पर बच्चे बफिक्र ता बच्चे दुआ करो सियन तू इस पर लोलाकान तलुदत की तू रिकवर बोसन और अल्लाह ता तसीहत दे। शुक्र अमा मते 4 अप्रैल ता वा you खमी को सुको इजाजत दूंगा अप्रैल पता वा बेड रेस्ट आसुम लेकिन दुआ देने का सीमान को नसीहत किया अल्लाह بوشیلو اس پر بچے بوشیلو خبر بخوش خبری۔ اچھا فخرالدین صاحب اوتا فیسبوک ٹائم لائن لوشتا ماترا ای قصہ نیشی اس کی دہ ای چند غجی موش استای بیکو اتو ای گمیش استای بیکو ات موش ہت گمیش ات چھیرو دہرو یانت مفت دیوا بری ات موش بریکو ہت گمیش بچن روی ہرایا دعوا کری سنی ہمت دیلک پولیس مجھے ہوتی راسو کہ ہم کوشی پسد دوسی رکو تو ہیلو دوسن کیا تو روی نو مانتنی نو اس پتہ چھرو فائدہ بے ریکو تو پولیس رہتے کہ برائی ہل گمیش سکا ہلے دہورو یا تو مفت چھی دیو ریکو روی نو مانتنی نو مانی کو ہے پولیسو کہا گیتی خورد ہار موشو انگیتی ہے گمیش تو تو پرائی مطلب ہیرو یا تو ہش کو فائدہ نہ ہوئی اس پہ مالیدی کو مطلب ہے کہ تتان ہے قصو ریلیٹ کری کہ اس پہ ہم جنجل کیا تم نگا نگا اسپایا پروجیکٹ کیا کشیر چھترا بچن چھترا یونیورسٹی بو اہمیت مستقبل اشناری ہموتن مسر کے فرق تھنو پاریر ہمو بو جام لو پراو ٹھیک نا۔ اوا فیسبوک نا صرف فیسبوک تان ایرا ٹائم لائن ای سجیشن نیوش کیتم اوا دی درو ہیٹ کومن نو مت دی روی سجیشن انزینیان ہموش کولیگ روش کولیگ رے اوا کوستے اتتان ٹیلیفون اتو جواب دومان کوستے تو مشکی تو لودمان کوستے تو خط نش تو لودمان یار ہیرا اس پتے ہیا مسئلہ شیر ہوشروانو اوا صرف فیسبوک کا اس سجیشن اوا پاکستان و شہری ٹیکس دومان ہیا ہوشروانو کیا کہ تنظیم شنی گورنمنٹ کیا کہ بلڈنگ شنی کیا ادارہ کی سوز بن اترا ما سجیشن افغانستو ہوشروانو کہ نو افغانستان اسے تمارزی ہوشروانو اوا تا اس سجیشن اسے تبا چھائی بھی رہی نو نہ ڈیموکریسی نو بھی رہی دی اتوکو جواب اچانگیک رپورٹ پیش کری او تا تلو پرتام اس پا سائٹا نا روڈ سائٹا you ہیا سائٹا زمین نو چیور کیا رہی ہوتے پیسا ہے اس پر نا ایروژن نو بوئی ہوشاون ہے اس پا سائٹا زمین نو چیور اس پا سائٹا زمین خور ہے جیولوجسٹ صاحب ہوتے ہے پتہ دینی کی کہ ہیو زمین نو چیور ہے دل نو چیور ہو اس پا سائٹا ہے اس پا سائٹا بوشک بیان ہیا اس شیر ہے ہوشاونو خور حساب سے کورا دی عوام نو پوش زمین چ دی دی اچ ہے زمینو سورنا زوم شیر زوم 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 کچ بیتی زمین چھتی اخبار سلائیڈنگ نو بوئی ہے رپورٹ نا ما فیسبوک ٹائم لائنو خبر لودی مطلب ہے کہ نا اندرینی کے غلط کرم کرا بیتی سنیاتے چانگی چانگی گیتی آتے تند ہے اس طرح کی یار ہے mind set up change بیان ہر رپورٹ پوچھتا گوین اتے رپورٹ ایکسیپٹیبل نو اوا ہے رپورٹ چیلنج کمان کرا دی کی شیر سونو اب جو بیشیر جون جیولوجسٹ ما 50 دوستانہ سنیے اتو تیرے نے وشے کو بوم یار ہے براتو نے وشے کی سید آباد برا ہے فیسیبل اور ای ڈپارٹمنٹ اترا ساوز بیان خو ڈپارٹمنٹ اترا ساوز نو بیان ہوشروانو مطلب ہے کہ بیولوجی کے ڈپارٹمنٹ اترا علی کو بوسن پورا یونیورسٹی اترا علی کو نو بوسن دلو 166 کینال زمین نا اترا ران کی ہے پھاتو کی پورا کی چنگورو لاسٹ یوت پراو نا 166 جگہ نکی رویان ہتار زیاد مس انفارمیشن دیتی سنی غلط انفارمیشن دیتی سنی ہوشروانو اترا زمین ہن سے دی خالی شینی ہیوٹیا وٹی صاف جگہ شینی ہے زمین شرغے ہے پیسہ گنی دی تو ہیل جو ما کوشن ہے کہ 90 کروڑ روپیہ او تا تلو پھتام پشتی 1 کروڑ 50 لاکھ روپیہ اچا چنگورا زمین 90 کروڑ روپیہ کندور زمین ہوئی ہوشروانو آلریڈی ہے بلڈنگ کیا ہروتا اخلاقی طور تا خالی کوریلی اتے ٹیکنیکل کالجو اسٹوڈنٹ کرایو بلڈنگ تو سنی ہوشروانو اتے ما زمانہ روی پنڈیا گیتی نا تروی سالو ڈپلوما کرو استانی کوری اتے تھان سے بو شیلی جا پا سنی اتے سب انجینئر تان تریان چھترا۔ ക്ഷേത്ര MMA دورہ ہے کالجو اتر آنگی کو گیتی پورا بھی کو اتر حکومت بغای خور حکومت گیتی اتر ناتی کردو نو کردو کو پچین اتی آنگی دی یونیورسٹی سوزے داو۔ محمد ولی صاحب، ڈسکشن تپشتا ہوئی، فیضی صاحب رکو پورا تا ہے دلیلن مانی تی، حالانکہ اسے سین لشت رو بچن ہے آگیتی استی وکالتو بچے ہے آگیتی استی۔ اوا رمان کی سے سین لشت بیان، سے سپاق لشت بیان، سے قاق لشت بیان، ماہی سبا سامان سر مناسب قاق لشت سپاق لشت ما ای خور اسیر ما ذهن ما اواتو لوب هیا ریکارڈ انگیک بومن سی پیک روڈ ہویو گوین ڈبل روڈ ہویو کی نسای کندوری زمین اتر بهشور سی پیک روڈ ہو گلی نو۔ یونیورسٹی امارات خامخا افیکٹ بوئی۔ کی سوزیتا افیکٹ بوئی نو، ہتے روڈو کورینا رندی کیاش کی ہوئی ہتو قد دنیلی کی ہتو نو گیک بی ما ہرا کی اعتراض نہیں کہ سین لشت سوز بیان سے قاق لشت، لیکن ما متان ذاتی اس اس کی ہسے مفت زمین حتی بلوٹ ایریا شیر جشن قاق لش دی ترا سوزی میان ایکی آدی کومیان ایکی آدی کومیان ایکی آدی کومیان توری مول رک جنجال کیت کومیان۔ کاغلشت برا دی اولو دومنا کاغلشت برا ہت تان کمنٹس کی صرف کاغلشت او غانگی کو پچین جو یونیورسٹیان خرچہ بی رہی ہیں لو صحیح ہے غلط ہے، لیکن اتو نہ ہے وہ سیک بائی نہ ہے۔ جنو سینا سیناری اترا بیرو ہم نے تو آباد بسینو اتے پلوغ بسینی بنیو کروی پلوغ اتے بسینی۔ محمد ولی صاحب، فخر الدین صاحب، سر ٹائمو بچے بہت شکریہ ہے، ٹائمو ہے پروگرامو بچے وقت نزی ہے گیتی تان شیلی لوان اس پاس فتمی مالو لکان ایجوکیٹ آتمی ہے بچے کندور کی پسا شکریہ ادا تم سکم۔ آخر گیتی ہے لودم کی ہے پروگرام مجھے دیا ہے لو دیتی ہے کی اس پر ہے پروگرام مقصد کیا فیصلو سرا اثر انداز بھی کنو اس پر ہے پروگرام کوسین کھوارا وجہ ہو تان مقصد ہے کہ اس پر تان مجھے مشغول بسین، اس پر تان لوکان ایجوکیٹ کوسین تان انفارمیشن دوسین۔ آئین ما امید ہے کہ آئین دو بچے کی جا کہ ما پروگرام خوشیمین ہے پروگرام دی پسا خوش بوئی تان خیال لکھور پورا دیکی سمی خوشان حل بور تان نسن رویان خیال لکھور خدا۔